السلام عليكم. نلتقي في فيديو جديد إخواني أخواتي. نلتقي في فيديو جديد. طبعا لو تيم ديالو هو chapitre 3 la théorie quantitative moderne de la monnaie. طبعا ديال ميلتون فريدمان دونك 1956. دونك الشابيتر 3 الهدف ديالو طبعا هو الشرح ديال la théorie quantitative. ولكن la théorie quantitative moderne, ce n'est pas l'emploi de l'intérêt et de la monnaie, ou la théorie de l'emploi de l'intérêt et de la monnaie, mais c'est une théorie quantitative, c'est une théorie qui est fondée sur des équations, mais qui est moderne, qui s'oppose un peu à la théorie keynésienne, la théorie de l'emploi de l'intérêt et de la monnaie. Dans ce célèbre théorie de la demande de la monnaie, Friedman a bien essayé de comprendre pourquoi un agent économique détiendra-t-il la monnaie. Donc Friedman حاول ما يمكن أنه يفهم السؤال طبعا المطروح على كل شخص. علاش باغي تمتلك الفلوس؟ علاش باغي تحط الفلوس عندك؟ علاش الفلوس ديالك ما تشريش بهم الدار؟ علاش الفلوس ديالك كتحطهم على شكل نقود وما كتحولهمش ان autre actif. La théorie de Friedman considère que la monnaie est un bien. أول حاجة طبعا la théorie de Friedman كتعتبر بأن la monnaie هو ممتلك بحال ممتلكات آخرين. انطلاقا طبعا من هذه العبارة سنقارن le rendement، سنقارن المردودية، سنقارن مردود هذا الممتلك اللي هو لا موني مع ممتلكات أخرى. إذا كان المردود لا موني زايد غادي نمتلكو لا موني، إذا كان المردود ديال الممتلكات أخرى زايدين خصنا نمتلكو ديك الممتلكات الأخرى أو نحصلوا طبعا على ممتلكات أخرى. C'est une théorie qui dépend d'une anticipation. Une anticipation du futur. يعني خصنا نعرفوا ولا نتوقعوا شنو غيوقع في الفيتور. يعني شكون اللي غادي يكون احسن، واش نمتلك الفلوس ولا نشري طوموبيل ولا نبيعو نشري ولا نشري اكسيون ولا نشري اوبليغاسيون etc. Au lieu d'aller chercher les raisons de détention de la monnaie, il est important de souligner que Friedman considère que la monnaie est une activité comme un autre c'est un actif comme un autre actif dans l'économie. Par conséquent, pour analyser la monnaie et sa demande, on peut utiliser la théorie générale de la demande d'un actif ou bien d'un bien. Donc, كما طبعا شفنا بأن la monnaie est considérée comme un autre actif، وغنستعملو باش نعرفوا فوقاش غادي نطلبوا الفلوس وفوقاش ما غنطلبوهاش لا لوا جينيرال ديال لوفر اي لا دوموند، يعني لا دوموند دان بيان، طلب على واحد ممتلك ما. Dans cette théorie, la demande est une fonction des ressources disponibles, mais aussi du rendement anticipé comparé à celui de la monnaie. Friedman établit alors l'équation de la demande dans caisse réelle. Donc M sur P كما طبعا شفتوا في la relation ديال 15 ها هي M sur P. La demande dans caisse réelle c'est une fonction décroissante en I، يعني تناقصية ب I وطبعا تزايدية بالغفوني. هذا فريدمان ما غاديش يجيب هذه العلاقة، وإنما غادي يجيب واحد العلاقة جديدة. سي اون تيوري طبعا ديالو، ولكن انتيسيبي بارابور او ريفوني. كمثال Y بي، ملي كنقولوا Y بي طبعا سي لو ريفوني بيرمانون، فالور اكتواليزي دي ريفوني فيتور. ما نساوش بان Y بي سي اون فالور اكتواليزي، يعني داك الغوفوني اللي غادي تشبرو في الفيتور وانما اكتواليزي يعني مضروب في 1 زائد لوطو على بويسونس موان ان. ار بي موان ار ام، ار ام هو لو روندمون دو لا موني، ار ام لا روندمون دو لا موني، ار بي هو لو روندمون دي زوبليغاسيون. نفترضوا بان ار بي ناقص ار ام جا موجب، يعني لو روندمون ديال لي زوبليغاسيون المردود ديال السندات حسن، اذا عملتها سندات. اذا كان Y بي زايد غادي نفضل انني نبيع ونشري Y بي. طبعا Y بي هي سو سون لي ترانزاكسيون. ار او ناقص ار ام، ار او طبعا ما هي الا لي روندمون دي زاكسيون. اذا كان ار او هو اللي كبير يعني ار او ناقص ار ام كبير، اذا غادي نحاول ما امكن انني نمتلك طبعا ار او لي زاكسيون. وطبعا بي ناقص ار ام، بي طبعا هو لو تو دانفلاسيون انتيسيبي.
لو تو دانفلاسيون هو الارتفاع العام في الأسعار. طبعا حنا شرحنا كل شيء بان ار بي ناقص ار ام هو ليكار، هو الفرق ما بين لو روندومون ديال لي تيتر و لو روندومون طبعا ديال لا موني. ار او ناقص ار ام هو ليكار الفرق ما بين لو روندومون انتيسيبي ديال لي زاكسيون و طبعا لا موني، ماشي شي حاجه. D'après l'équation de Friedman, la demande de la monnaie est une fonction croissante du revenu. Déjà قلتها بان c'est une fonction croissante du revenu. اذا كان طبعا الريفوني زايد غادي نطلبوا طبعا الفلوس كثر، غادي نطلبوا الفلوس كثر، كل ما تزاد الريفوني كل ما تزاد الفلوس. وهذا طبعا كيتفهموا عليها طبعا لي زوتور كاملين ابتداء من فيتشر كينز طبعا وفريدمان. كل ما كان الريفوني طالع كل ما طلبنا طبعا الفلوس زايدين. والريفوني كنقصدوا به لو نومبر دو ترانزاكسيون. La demande de la monnaie est une fonction croissante du revenu permanent et non de revenu courant, qui peut être transitoire car l'accroissement est temporaire, ne doit pas être en considération la demande de la monnaie. C'est-à-dire quoi? C'est-à-dire l'équation de Friedman explique que la demande de la monnaie est une fonction croissante. ولكن ماشي croissante بالنسبة للرevenu دابا، وإنما le revenu futur, c'est un revenu actualisé. لأن le revenu courant ما نساوش بأن المشكل اللي واقع الكبير لو بروبليم سونترال ما بين كينز وفريدمان هو هذه الكلمة. واحد كيهضر على لو ريفوني كورون، واحد كيهضر على لو ريفوني بيرمانون. لو ريفوني بيرمانون هو واحد الريفوني تقريبا غيبقى معك سنوات. اما ديك الزياده اللي كنزيدوها في الفلوس هو كيسميها سي ان ايتا ترانزيتوار، هي فتره فقط انتقاليه. Les actifs expliquant de la demande de la monnaie selon Friedman sont les titres, obligations, les actions et les actifs طبعا corporels. طبعا شنو هما الممتلكات اللي كيفسروا لك واش الناس غادي يمتلكوا الفلوس ولا ما غاديش يمتلكوا الفلوس؟ هما طبعا les obligations, les actifs ou les actifs طبعا corporels. Le rendement de ces actifs est mesuré par rapport au rendement de la monnaie. طبعا نفس الهضره كنعاودوها. Seul le différentiel est pris en considération. فقط الفرق هما اللي كنشوفوه. كان كبير من زيرو غنفضلوا ديك الحاجه اخرى فحال اكسيون فحال اوبليغاسيون فحال ترانزاكسيون، ولكن اذا كان اصغر من زيرو غنفضلوا نمتلكوا الفلوس. إذا comparaison entre Keynes et Friedman. Friedman prend en considération plusieurs types d'actifs pour analyser la demande de la monnaie, alors que Keynes stipule que la demande est juste une fonction de taux d'intérêt. Keynes كيعتبر بأن la demande فقط هي مرتبطة بجوج الحاجات، مرتبطة بلو taux d'intérêt ومرتبطة بلو نيفو دو ريفوني. ولكن فريدمان اعتبر بأن لا demande de la monnaie مرتبطة بعدة غروندور، سي بليزيور غروندور طبعا بزاف ديال لي غروندور، منها طبعا le rendement anticipé de l'action, le rendement anticipé de l'obligation, le taux d'inflation, بزاف د الأمور. Dans le fait que les actifs réels et la monnaie sont substituables pour Friedman, dans le sens que l'agent économique fait le choix entre les deux biens. ما نساوش بأن اعتبر فريدمان اعتبر بأن الفلوس و les actifs آخرين substituables، يعني كعوضوا بعضيتهم. سواء نمتلك 100 مليون ولا دار ب 100 مليون فحال. ولكن كاين لا كيقول له ممكن ان داك الفلوس اللي عندك 100 مليون تشبر عليها ان طو دانتيغي واعر وتجي لك طبعا احسن من الدار ولكن فريدمان كيقول له ممكن ان الدار ولا ممكن ان داك الحاجه اللي غادي نعملها المردود ديالها يكون قوي على الفلوس. وبالتالي donc de plus la substituabilité entraîne une variation de quantité de monnaie à un autre actif. Friedman suggère que la demande de la monnaie n'est pas sensible à la variation du taux d'intérêt et que le rendement de la monnaie n'est pas constant comme chez Keynes. طبعا حنا قلنا la demande de la monnaie ماشي constant، علاش؟ لأن le revenu اللي لعب عليه كينز سي ان revenu طبعا
c'est un revenu courant, c'est un revenu transitoire. واخا نزيدوا لهم الفلوس ولكن لن يؤثر ذاك على المدى البعيد، وانما سيؤثر طبعا على فتره محدوده، والناس غادي يرجعوا للغوفوني ديالهم العادي. واخا الدوله تعمل لا بوليتيك مونيتير ولا بيدجيتير، واخا تدخل فلوس في ليكونومي، انما على المدى البعيد ما يكونش تاثير. هيدا طبعا كيقول فريدمان. En conclusion, on peut dire que la demande d'encaisse réelle dépend que de revenus et ne dépend pas de niveau général des prix. Et l'on résulte aussi que la vitesse de circulation de la monnaie qui est égale V est égale Y sur FY. طبعا Y sur FY طبعا هي la théorie keynésienne. وطبعا حنا قلنا في la théorie keynésienne بأن V sur Y sur FY ce n'est pas طبعا constant. علاش؟ لأن Y change وطبعا V change aussi. وطبعا on répète طبعا le revenu permanent ce n'est pas le revenu courant. نتمنى طبعا ان ليكسبليكاسيون ديال هاد الشابيتر 3 تكون نالت الاعجاب ديالكم. ان شاء الله غنعملوا اوتر طبعا فيديو pour éclaircir beaucoup طبعا هاد لي 3 théories. La théorie quantitative de la monnaie de Fischer, la théorie quantitative moderne de la monnaie Friedman, ou la théorie de l'emploi de l'intérêt et de la monnaie طبعا 15 والفرق ما بيناتهم وداكشي. وغنعملوا ان شاء الله des exercices pratiques sur طبعا فيها طبعا لي كالكول اكسيتيرا بحال اللي كنعملوا في لي زوتر موديول. نتمنى ان شاء الله ان هاد ليكسبليكاسيون تكون نالت الاعجاب ديالكم. ما تنساوش تتابوناو طبعا في لاشين، كليكيو جيم، كومونتي لا فيديو، وما تنساوناش من الدعاء ديالكم. الله يوفقكم.